विषातो दत्मोनी मो वैसरी पतशा नदो मलको जाको यो रस्तास कीनो वम लेक बोतरे मलको युस्तानी ने वख्फे आकीम तौवी सो हुईद कल की दूना शन रुक्सो वक्तार्ते नो नो वश्मी तीन साइफे दलो रहमे الآمد أرثو دوكسو بشرور هن لقفار شو بهو للبارالو هو دكمو سايبك قد متر دين متخكين سايو كاديشي لن ديموس راف من هوي كستان دينوس والتي ودوس يوسافيك من ألكسندريا من ما بوغل مورفي لكسينوس باتونو دبالاني هبشوي وابتينو نو اتكالا سلوتي تادرلان